السلام علیکم پیارے ویورز، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل الون منڈے سرائیکی۔ ساݙا جیڑھا اڄ دا ولاگ ہے، ساݙے کول آیا کھڑے حلوہ پکاوݨ کیتے ہک پکیا۔ تے تہاکوں ڄلدے ہیں اوندے نال، یعنی کہ دی گفتگو کریندے ہیں۔ اچھا، اے ہک ٻیا بھائی جان آ ڳئے، جیڑھا حلوہ پکویندا پئے۔ ٹھیک ہے نا؟ آؤ اساں ایندے کوں پچھدے ہیں، اساں یعنی کہ کیڑھے حساب دا حلوہ پکدا پئے تے کیویں پکوے۔ اے سئیں حلوہ پکدا پئے۔ ڄلدے ہیں ایندے کنوں، پکیے کنوں پچھدے ہیں بھئی ایندے یعنی کیڑھی کیڑھی شے پاتی کھڑے تے کیویں پکدے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر ہے، الحمدللہ۔ لالا ساکوں اے ݙساؤ، ایندے کیڑھی کیڑھی شے پاتی وے تے کیویں پاتی وے؟ ایندے سئیں پاتے سے 6 کلو سوجی، 12 کلو کھنڈ۔ اچھا۔ ادھا کلو بدام، ادھا کلو گری۔ اچھا۔ 1 کلو پنڈ۔ صحیح ہے۔ 3 کلو گھیو۔ اچھا۔ جی ہاں۔ تہاݙے سامݨے ݙیکھ گھنو، دیگ فل تھئی کھڑی ہے۔ واہ جی واہ۔ بدام ودن، مونگ پھلیاں ودن۔ واہ جی واہ۔ وچ بدام نظر تاں نہیں آندے۔ ودن تے۔ چوکھے پاتے ہوئے 5 کلو؟ ادھا کلو۔ اچھا، میں کہ 5 کلو۔ اچھا۔ جی ہاں۔ اچھا، پکویندا ایہو بھائی پئے، جیڑھا اے کھڑے سامݨے جیڑھا؟ جی ہاں، جی ہاں۔ اچھا، بلیو سوٹ والا۔ جی، جی، جی۔ واہ جی واہ۔ مزن ول تاں بھی ساکوں کھویسو ول، ہیں؟ جی آؤ۔ کیویں؟ بالکل۔ اچھا، اݙوں ٻیا بھائی وی آ ڳئے ہے۔ اچھا بھائی جان، اے بھی چوکھی دیر تھی ڳئی تہاکوں پکیندے ہیں؟ اے پچھلے 4 گھنٹے توں کوشش جاری ہے۔ اچھا، کتنا ٹائم لڳ ویندا ہوندے؟ تقریباً 4.5 گھنٹے۔ 4.5 گھنٹے؟ جی۔ واہ جی واہ۔ صحیح، ول تاں کافی سارا ٹائم لڳ ویندا ہے۔ جی۔ اچھا، تے ایندی پکائی چوکھی گھندے ہوندے وے؟ 1000 روپیہ۔ 1000 روپیہ سدھا؟ ہاں۔ واہ جی واہ۔ اچھا۔ ایندا مطلب ہے 4.5 گھنٹے 1000 روپے کما ویسیں توں، ہیں؟ جی، جی۔ صحیح ہے۔ کہیں بھائی سکھݨا ہووے تاں انہاں کوں آکھ ݙے، تہاݙے نال رابطہ کریسن، میں انہاں کوں سکھا ݙیساں۔ ٹھیک ہے، اے ڳالھ ٹھیک ہے۔ ہاں۔ کوئی مسئلہ ہی کائے نہیں۔ ݙیکھ سڳدے ہو، تہاݙے سامݨے بݨا کھڑے۔ اچھا، ماشاءاللہ بھائی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ول تاں اساں کھا کے ٻیسوں، ہیں؟ ہاں۔ صحیح ہے، صحیح ہے۔ اے ہے ملک عمران سامݨے۔ اچھا، ہݨ ایکوں چوکھی دیر ہے؟ بس ہݨ بالکل اوکے۔ بس تیار ہے، اوکے ہے؟ ہاں۔ اچھا، ماشاءاللہ بھائی، ماشاءاللہ۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ اچھا۔ ایندا مطلب ہے ہݨ تیار تھی ڳئے، ہیں؟ ہاں۔ صحیح ہے۔ چلو ذرا میں دیہات دا ماحول ݙکھا ڳیا۔ بھائی جان، ساکوں تاں کھواؤ ول، دیگ لہہ ڳئی ہے، ہیں؟ اچھا، ٹھیک ہے، آؤ۔ پر او ٻیا بھائی آ ڳئے، بھائی زبیر ہی آ ڳئے، چلو اوہی کھا گھنسی۔ تے میں وی کھا گھنساں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں ہے، ٻہوں ہے، ٻہوں ہے، ٻہوں ہے لالا، ٻہوں ہے۔ آ بھائی زبیر ول، آؤ، آؤ لالا۔ بھائی صفدر ہی آ ڳئے۔ سارے آ ڳئے، آؤ، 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 آؤ۔ بھڄ آؤ، بھڄ آؤ، بھڄ آؤ، بھڄ آؤ۔ آؤ، آؤ، آؤ۔ ختم ٹائم کوئی دیر ہے یار۔ بسم اللہ۔ کھاؤ لالا، کھاؤ، کھاؤ۔ لالا کھاؤ۔ بھائی زبیر، کیویں پکا پئے حلوہ؟ وی آئی پی پکا پئے۔ اچھا۔ اچھا بھائی جان، اساں آپ ہݨ کھاندے پئے ہیں، چکھدے ہیں، ݙیہدے ہیں کیویں ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں اچھا بݨا پئے، وی آئی پی بݨا پئے۔ اچھا، اے جوان سائیں حلوہ کھاندے پئن۔ حلوہ کھا تے پچاوݨا ہی ہے۔ پیارے ویورز، اگر تہاکوں ساݙی اے ویڈیو اچھی لڳی ہے، لائک کریسو، کمنٹس کریسو، تے نال ہی شیئر کریسو۔ ٹھیک ہے، بہت بہت شکریہ۔